كنتمنى انكم تكونوا بخير. اذا اليوم غادي نشوفوا الصفحه 136 136. غنبداو التمرين الاول. On considère la figure suivante en utilisant le quadrillage répondre aux questions suivantes. Donc غادي نجاوبوا على هاد les questions هادي. Quel est le symétrique de A par rapport à I? اذا شنو هو مماثله النقطه نشوفوا المماثله ديال النقطه A بالنسبه ل I. ونفس السؤال الثاني عاوتاني المماثله ديال P بالنسبه ل U و C. وكاين لو سيميتريك دو I بارابور à C. ونشوفوا مماثله I بارابور à C بالنسبه ل C. بالنسبه الاولى سيميتريك دو A سيميتريك دو A بارابور à I. وغادي نشوفوا شنو هو سيميتريك دو A بارابور à I. اذا ها هي I. غادي نشوفوا شنو هو السيميتريك ديالها. دونك هو دي. دونك لا سيميتري ديالها هو دي. هنايا دي. دونك غنكتبوا هنا غنكتبوا دي. نشوفوا الثانيه quel est le symétrique de P par rapport à I. symétrique de P par rapport à I. هنايا I هنايا P. دونك غتكون M. غتكون هي M. غتكون هي M. درنا لا سيميتريك دو بي بارابور ا اي. دابا ندير لا سيميتريك دو بي بارابور ا سي. دونك هنايا راه ما سطرتش مزيان حيت ما كتجينيش على يدي. كنبغيش نزعزع الكاميرا من الفوق. دونك غتكون كي. دونك هاد المسافه غتكون هي هاد المسافه. اذا غيكون Q. Quel est le symétrique de I par rapport à C? Le symétrique de I par rapport à C يعني غيكون هو B. ها هو راه هنايا هو B غيكون. هنا غتكون B. La question 4. Préciser une autre paire de points symétriques par rapport à un point de la figure. Donc تكون عندنا N نهبط شويه N مماثله M بالنسبه ل A. دونك غنكتبوا البوان N et M. N et M. ومن هنا كتبوا N et le symétrique de M par rapport à A. يعني par rapport à البوان هادي A. بالنسبه للتمرين الثاني on considère la figure suivante. Tracer le symétrique du segment AB par rapport au point E puis par rapport à A. donc غادي نرسموا مماثله القطعه AB بالنسبه لهاد لو بوين E. مماثله هاد القطعه هادي بالنسبه لو بوين E puis par rapport à A. ومن بعد بالنسبه ل A par rapport à A. alors غادي نديروا مماثله A بالنسبه ل E وبالنسبه ل B. نشوفوا من E ل A. دونك هنا ومن هاد المسافه هادي يعني من هاد المسافه هادي تكون قد هادي. دونك هنا غادي تجينا المماثله ديالها. هنا غادي نشوفوا دابا بارابور ا A. دونك هاد المسافه هادي كامله خاصها تكون نفس هاد المسافه.
سؤال 3 tracer le symétrique de la demi-droite AB ديال la demi-droite AB par rapport au point G. بالنسبة لهاد النقطة هذه G. نشوفوا من هاد G حتى لهنايا. دونك غتجينا هنايا هذه هي. دونك هنايا رسمنا لو سيميتريك دو لا دومي دروات مازال ما كملناه. دومي دروات ا بي دونك تكون هي هكا. بالنسبة ل B, soit K', le symétrique de B par rapport à G. يعني soit K', le symétrique de B, K' تكون هي le symétrique de B par rapport à G. هذه هي K'. كتبها بالستيلو هنايا. هذه هي K'. هنا قالوا لنا montrer que AB هاد المسافة AB كتساوي لنا K'، يعني كتساوي لنا K'. يعني قالوا لنا AB كتساوي لنا K'. ها AB K'، هي هادي. وهي AB. هادو خصنا نبينوهم. يعني أن خصنا نبينو أن AB كتساوي لنا K'. كومبارا كيتساوى هاد المسافة راه كتساوي هاد المسافة. دونك غادي نبينو دابا. دونك هنا قالوا لنا مونطري كو AB كتساوي لنا K'. عندنا A est le symétrique de K. A est le symétrique de K par rapport à G. B est le symétrique de K' par rapport à G. Alors, le symétrique de AB, يعني de la demi-droite AB par rapport à G, غتكون هو K'. يعني تكون K'. Alors, d'où AB, يعني المسافة AB تكون كتساوي لنا K'. دونك هذا هو الجواب ديال السؤال B. بالنسبة للexercice 3, on considère la figure suivante. Déterminer le symétrique de B par rapport à I. يعني le symétrique de B par rapport à I. يعني هذا par rapport à I. Donc le symétrique de B. عندنا le symétrique de B par rapport à I. السيمتريك ديالو غيكون هو A. نكتب A. Le symétrique de C par rapport à I. يعني فين هي I غنمشي ل I. Le symétrique de C par rapport à I. نحسبو بالمربعات. F. ممكن نحسبو بالمربعات F. C'est le symétrique de K par rapport à B. Ou عندنا في D le symétrique de H par rapport à O. نشوفوا le symétrique de K par rapport à B. نشوفوا le B K. غتجينا هي C. Donc C. Ou le symétrique de H par rapport à O. جينا F. يا F. Donc, on a le symétrique de K par rapport à B, C. Le symétrique de H par rapport à O, F. السؤال الثاني, E est le symétrique de D par rapport à quel point?
E, le symétrique de D par rapport à quel point, H est le symétrique de K par rapport à quel point. هنا غتكون par rapport à A. H est le symétrique de K par rapport à quel point. H est le symétrique de K par rapport à A. يعني هنايا H est le symétrique de K par rapport à le point A. Exercice 4, on considère les figures suivantes. Précisez quelle figure représente le symétrique de la demi-droite delta par rapport à... نشوفوا شكون préciser شكون la demi-droite اللي le symétrique de la demi-droite delta par rapport à... Donc هاد الاولى لا، دونك هنا غنديرو الكومبا ناخدو نقطه وغادي نشوفو هاد الاولى لا والثانيه لا. دونك غتكون فيغور هادي لا فيغور راني شفتهم قبيلات. دونك لا فيغور 3 عندنا 3 اي 4. دونك هادي وهادي. Exercice 5, les triangles ABC et A'B', C' sont symétriques par rapport à A. يعني A', B', C' symétriques. مثلا ديال هاد الشكل ديال ABC ديال مثلث ABC. Donc observe les indications sur la figure, recopier et compléter les phrases suivantes. نكملوا هاد les phrases. Le côté A', B' mesure شحال غيكون. الا كان هذا المماثل ديالو بما ان هاد A B كتساوي لنا 2.5 الوغ حتى A', B' غتكون كتساوي لنا 2.5. اذا هنا غادي نديرو 2.5. Mesure de l'angle A', B', est égale à la mesure de l'angle ABC. Le périmètre du triangle A', B', C' est égal A', B', C'. دونك غنحسبوا شحال لو بيريمتر ديال هادي. راه الا كان لو بيريمتر ديال هادي راه هي ديال هادي 1.5 زائد 2.5 زائد 2 يعطينا 6. دونك 6 سنتيم. Donc le triangle A', B', C' est un triangle rectangle. Donc غادي ديروا l'équerre وغتلقاوه rectangle. Donc voilà سالينا الصفحه 136. دونك المره الجايه غادي نكملوا الصفحه 137.